کلاو پا نبی صلی اللہ علیہ وسلم بانے پریشانی وانو استغفار بیڑیر وی استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الی استغفر اللہ ربی من کل ذنب واتوب الی اللہ اللہ ربی لا اشرک به شیئا حسبنا اللہ ونعم الوکیل لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین دا سے نورم خبار حال دا بخاری و مسلم شریف کی دا حدیث پاک دے دا دعا دا قیمتی چ نبی علیہ السلام با د مصیبت پا وقت کے دا پریشانے پا وقت کے وی لا الہ الا اللہ العلی العظیم لا الہ الا اللہ العلی العظیم الحلیم نشت دے بل لائک دا بندگے سوا دا اغا اللہ نا اغا چی اچت تے اللہ لوے دے اغا چی صبرناک ذات تے دا دا اللہ صفتون دی دا اللہ لوی دا اللہ یوال دے دا توحید دا اللہ دے یوالی دا اللہ پا دے کلماتو کے اثر دا دے چی مصیبت بدن تختی شیطان بدن آخوا کی گی دا غا دا اللہ دے یوالی خبر سر نہیں لگی دا اللہ دے نبی خبر سر و قرآن سر نہیں لگی دے شیطان لا الہ الا اللہ رب العرش العظیم وگورا نشت دلائک دا بندگی سیوا دا غیہ و رب نچ دا عرش مالک تے لا الہ الا اللہ رب السماوات والارض و رب العرش الكریم دا بیا ہم دا غشانت دے رب العرش الكریم پکی ہوئی دا با نبی صلی اللہ علیہ وسلم دا خبکان دا مصیبت پا وقت کی ہوئی دا غشانت چے فرض منز بوشو نو نبی صلی اللہ علیہ وسلم با ار پرز مانز پس داوی مون کو پرز مانز پس ہم ساگا شمارم سی نکو چی در در زل سبحان اللہ والحمدللہ واللہ اکبر وایو کل تلواری لطل زل وایا کل پک اللہ اکبر سلور در زل وایا ادا نور در در وایا کنا دا مختلف روایات تی اٹول ٹک تھی نو مون کو آگا نکو نو آیت الکرسی نوائی نو اخیر دری سورتون نوائی نو او ایسا ری گناہ خجوڑ بس را تختا نبی صلی اللہ علیہ وسلم با دیر دعا گانی کولی ناستا بے کولا پا ادا سکی دا دیر روایاتو کرا غلی دیچے ناستا او دا دعا لا الہ الا اللہ وحده لا شریک له له الملک و له الحمد و هو على کل شیء قدیر اللہم لا مانع لما اعطویتا ولا معطی لما منعتا ولا ینفع ذل جد منک الجد وہ روایتا لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک ولہ الحمد وهو على کل شیء قدیر اللہم لا مانع لما اعطویت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد لا ولد اللہ لوید چی اللہ تا سری صدار نشتا جو اللہ تید بندگی لائک بادشاہی ستا دا صفتون قدرتون اللہ ستا دی پا ارسیز بان قدرت اللہ ستا دی یا اللہ پاکا چت سرا کے نسو کے پمنگ بندول نش کاغ عزت تے کا دولت تے کاغا رحمت تے او کاغا نو کری دا او کاغا بل سے او اللہ چتے نہ را کے منگ لئی سوک نش را کھول یا اللہ ستا پا دربار کے رچا مالداری نہ چلے گی ستا پا دربار کے رچا عہدداری نہ چلے گی رچا ملکی نہ چلے گی رچا وزیری نہ چلے گی ربا دغا شانتی نبی صلی اللہ علیہ وسلم پدی حج عمرہ کی چھ صفا غنڈے تب لاڑا غدے کی بے دا دعا کولا چھ لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک و له الحمد وهو على کل شیء قدیر او لا الہ الا اللہ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وحدہ دا اللہ دے اوالی خبرہ چھ اللہ یوی دا قدرتن مالک تی او اللہ اغزاد تے چخپل وعدے تخپل نبی سر رشاکڑا اغز علمان چے زانتے سوی زانتے سپر او سپرین طاقت ہوئے او زانتے سس نوم اغستو دا خدای دعوی کولی اللہ اغلار رکڑا تبیکڑا اللہ دخپل بندہ محمد صلی اللہ علیہ وسلم امدادو کھو شکس اللہ ورک پا یواز یو اللہ شکس نبی علیہ السلام دانوی چے ما نن خود داوی خلق زانتا گوتنی نا ما دا چلو کو ما دا چلو کو آر سڑی ما دل نوکری ما دل عزت ما دل کار کزنوی نو دا با دا سی ننا نبی علیہ السلام و سلامی و حزمل یا و حرمل احزاب وحدا اللہ پا یواز بانی دے ظالمانو لا دے لحکرو لا شکس ورکو داولا اللہ ورکڑی ری
دا د نبی صلی الله علیه وسلم عاجزی دا او دعاګانی دی پکار داری چې داس دکو کتاب په ختمېدو دی بس یو کلیپ پاتې رنو ښا.